الحمد لله الذي أتم إحسانه على عباده المؤمنين. أحمده سبحانه وأشكره على جوده وفضله العظيم، وأشهد أن لا إله إلا الله الملك الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار. الله يا ربي يا موتي عالما، الحمد لله فاروق يوم نما، يدي كتير ربي نقوتي مسلمة، إخلاصا نفكني نفتل كادما. الله يا ربي يا موتي عالما، الحمد لله فاروق يوم نما، يدي كتير ربي نقوتي مسلمة، إخلاصا نفكني نفتل كادما. السلام عليكم يا بلا مؤمنا، كم فقو جرتنيف كان جرتن ديهنيا، شنين غرغر تانوس توكو دينين كينيا. الحمد لله شكر ربي كينيا، وقادا نوغه ديرسي عمري كينيا، كنين بردبري وجنين سومني hedduu tugoodhaane obboleewwan keenya dhanbii jaraadhiisiif yaa mootii caalamaa ikhlaasa nuuf kennii nuuf tolchi kaatimaa. اللهم لك الحمد على أن بلغتنا رمضان، ولك الشكر ربي على أن جعلتنا مسلما. باتي جعلت نوفلت رمضان، أهلا جنة أهلا يا شهر الذكر شهر القرآن. بربدي زنبي أمة مسلمة، إخلاصا نفكني نفتل جكادما. الله يا ربي يا موتي عالما، الحمد لله فاروق يوم نما، يدي كتير ربي نقوتي مسلمة، إخلاصا نفكني نفتل جكادما. الحمد لله جنات الدبن برها رقه شر دارقني، قوسا قولو خيرين باتي كنا أكنون دبره ترى ركبا نمكن دغني. قوسا قولو خيرين باتي كنا أكنون دبره ترى ركبا نمكن دغني. تري وقا قوتو كنو تلاكني سومنا تلقا يونيان سومني. يا ربي من افديس بدينو هجني، نرادك ذنبي أركز التلقمني، وانغاري يا دومي كنو دركني. إني قلبي يانا ألقوه فني، أفاني نمبني غراس غنمبوني، أفاني نمبني غراس غنمبوني. يا بولا إسلاما إخلاصا نفكني نفتل جكادما. يا ربي يا الله نسيدينا سيدية دام فرما تارغنا، تهين سلمان أما نكبدادنا أتمان تهين سكيفنا. يا رحمن نوغوتي هندها جاتينا، أمري ججباتي فرما تكيفنا. نفري همما إخلاصا نفكني نفتل جكاتما. الحمد لله فارون كربيتي إساتدون فتي فاروا هنداتي، توكو فكانتاني فارون كساتي إساتدون فتي متما هكاتي. شوممتي شارمتو يا ربي كواتي، هركاني نرغني أكل مناماتي. تهي كيتين تهي دجيب سميم مرتي، سيتومي أوما جني دافن سيتي، أوما دومكيتي مخلوق نمرتي. أمري كيتين ديما أومان كان كيمرتي، كان أفسي فارفنا يا ربي يا موتي. إتو غرقلشا أمري وهنداتي، لبون كينيا هندي أركما كيجرتي. إتو نوباباسي نوغلشا مناتي، لكوم نهين فينو هند غري كيتي. يا ربي نغدين أمة تدقتي فارو غري كيتي. فارسونا كما إخلاصا نفكني نفتل جكاتما. الله يا ربي يا مولي علما الحمد لله فاروق يوم نما
إليكتي ربي نقول مسلمة إخلاصا نفني نطلق قادما يا ربي سنكدا حماس ددي بسي دندتي كتنين وان كان برسي سقلين دوبچو ستناف مجيسي يا ربي ناف قدي دام سبكا جيسي كان أمة ربي هربا دمكسي أقوقي الرنفي كان مراكاسي على ذبان الرام واتكو برسي ديفا مناف قدا يوني نسنارسي بيكان هدو جرا دركا من نكاسي ديفا ما أيوان إسلاما إخلاصا نفكني نفتل جكاتما يرون جيرامي آكرا دغني سوسوداتا ديمنا جراچو ركني وسما ادمنو وفما شكني كيسا والسودانا ولتمبا فني ذني ولبدو دلغا غدني كبجان موما نكيسا غداني وچو كيشال الله أقبل ما دمني إيمانا نكني يا موتي علما إخلاصا نكني مفتل كاتما جتا هيو تادا سينارا قراني دغهي عجيبا هيسي تفين فدو تفيد مجيبا دريسي جان أرغا صاحب ساجبا كجيبا نمفول بيكو أرغو جيبا دويني كنام فدو وكنو رجبا ولا لا وان بيغني كمبرسيسو جيبا جيني تقام فدو تقامو رجبا جيچي كنجبادا إسينو كم جتو أنغرو ندبا كم تو كيسا دوغا كم تو موكي جيبا ميو فاغا فنو يا أمة إسلاما إخلاصا نفكني نفتل جكاتما الله يا ربي يا أبا هي ساف دريسا سيدو انتو فني كدانا ميسا يا ربي نوفلا فيس أمري دنيا كيسا ربي يسر لنا ولا تعسرنا أما سندن دينيو جنكي غندا كرا كيسا نسيتي يني يا ربي أوكيسا أتنكم سيسي جنتك كيسا علي كينيا هما نما صداتشيسا يا موتي علما إخلاصا نفني نطلق خاتما الله يا ربي يا موتي علما الحمد لله فارنك يوم نما بديكتي ربي نقوتي مسلمة إخلاصا نفكني نفتل خاتما يا ربي كي يا الله علمنا ما يوكدني نتيجة فتاه لا أتيو نفسي كدني غنمستو غلغلا إفتي نتيهن شفتو نرى بنتك بلبلا حاجان كين هدو حركة والكمن سجلا غرتوكون جلتي تغرتوكون قجيلا كانوا تسوقنا كانوا كانتو فدان لالا إلهي أتنوف بني فرحمتك تيهلا رزقيس قدونوف جني كانجي سوالي فلا أسيرت تينو الجنة آخرا جنة انقلا منمو آمن نبجدي أرقدو حاجة هندما إخلاصا نفكني مفتل جكاتما شكري كيتي ربي جيني قويا هرا جيروم بيا دنيا فتناته برا يروماتي كوداب جيرانا سرا جيروتي كوكنا ممالي فولنانا والجالة جود ابني والجبا جرانا والكبجود ابني ما فولت كيسنا ولله همني فوبولي مانيانا وبا والجالني كيسا والجبنا ودا ولفدني مالي فولين أفنا يرو وجنجرو ولديذ كفالي ولين استبنا يرو الدنباني مكا وليف بابني جج فكتادان نمو والهمنا غرو أصوبكني هنغم وليفيانا كنغارينو في يدي هدو سجالنا غنما فقلقلا وجندي مفينا فالهمتونو يادو هقاني في غري اتدي يفنا atimaaf na jibbite jennee leengaafannuu hoggaaniif walgarre walumaatti finneet walirraa qabamna yoo namni hin jiraatin dhukkee walii qabneet dandeenyu ajjeefne yookaan ofii duunaa nu baasi salaama ikhlaasa nuuf kennii nuuf tolchi kaatimaa
الله يا ربي يا موتي عالما الحمد لله فارك يوم نما كدي ربي نقوتي مسلما إخلاصا نكني نفتج قادما يا بولي ينكيا أتيس يا بوليتي كم فرانو قدي أمنتان إسلاماتي دامساتي كون قبا نافدو قلبيتي بلا شتين فيتين دردر ما كيتي إبادا دبرسي يوم الكاو فيتي دردر ما كالي وفيك سريتي جتك يا متي جتك نبيتي نغيا فرحمني هاجرات الرتي قيا قيامادا قيا ممجاو هند المناماتي قيا إرام فتو هات المويسيتي غافا قدي هاتو أدوم مدارتي قيا علمي نما ولتقبمو در معشرتي قادبني هنجرو قادبني جيرولين قاد سارشيتي فنمن دينتاهو نمها لا تربى نبي جدك أبو كنجر أرغتي سنكيسا تكبر نما إبادة ساكيستي قدتي يا إلمان إسلام إخلاصا نفكني نفتل كاتما الله يا ربي يا موتي علما الحمد لله فارك يوم نما هدي كثير ربي نقوتي مسلما إخلاصا نكني نفتج قادما إذتين صفاتان انتاتو جرون بيا دنيا يروم قبابدو أنقر جيرانو غنانو إيقتي والله كبرينو غافي نكرف منكر ميأكماتانو ديبي غافي كنا نمو إتايانو جرون دنيا دا يروماتك دا أنقر جيرانو أهي أنا كم قوته سينكي هركان كبو فلكو معلوما إخلاصا نفكني نفتل جكاتما أوه أصوبيا دنيا زلالم تدني واتقن سودانو ولسين كابنو دنتا ولين كمنو أسنيتو ما تني غما في غمانا ولم ربشو غرو كسيمتي كنا كيران غنا دنيا رتتنيت نموتو والمنا كنيكم معلوما إخلاصا نفكني نفتل كاتما أجج ربي دا غرو كان دا غني أجج سادبني كرر مغني غرو كان دبني أصوني بيادني صاحبو تدمني أصو هنجالتين كان غرغر فغاني إسان نبرا دونان دوداب غراتاني صاحبان دودا كان كنجالني كولين للني كولين قدني كولين اسناني كولين افني كولين برني كولين وجني غارا وجين باني كولين غبوني كيو دكوسني سولين دكوسني كيو بلو تاتي سولين بشنني ركوف بلو هدو ولين دبرسني ميكان نبرا دونان أصوبون يينو أولا صبر قلبي جرايانا أهيا أبولما إخلاصا نفكني نفتل قادما الله يا ربي يا موتي عالما الحمد لله فارك يوم نما هدي كثير ربي نقوتي مسلما إخلاصا نفكني نفتل قادما دبادا في متي قرودو تجرا حجتني متي همتو غرغرا takka osoo beekin guyyaa du'a jara osoo jiruuf jennee cecenu dachirra osoo dhuman beekin fe'atan nu bira jaalatanii miti kan deeman asirra guyyaan isaanii keenyaan fe'atan nu bira abbaadhaa fi haati obboleessaaf obboleettiin jaartii fi ijoolleen haadhiif ollaan martii sabbaraan ofirra waan goonee fi huma ikhlaasa nuuf kennii nuuf tolchi kaatimaa nutis garuu ammoo gaarummaa qabaanne asirratti nafne hangumaa guyyaan gahuu eegaa jirra teenye lakkoofsi umrii keenya eegaa lakkaahuutii hafuuran baafanne guyyaan keenya keenyaan sahaa tokko dhiisii maayikiroo sekoondii hin teenyu dandeenye kanaaf itti yaannu daddafnee hammuma
إخلاصا نفكني نفتل كاتما الله يا ربي يا موتي عالما الحمد لله فارك يوم نما هديك يا ربي نقوتي مسلمة إخلاصا نفكني نفتل كاتما سفاتان انتاتو جنيان قيان كيتي برقو سلم بيكو يا بو ملك الموت سرا دوون دندان هذا فبانكيتي سرا دوون دندو نمني دندايتي سرا درغوديسي إجانو هن أرغن ألسينو إساتي هوغا سنمالي واتكام فايدو ويوانان كنكيتي الرهن كوبوفني دنگا تنجراتي بردفتين أفوتا واقب فديتي خيري اللي واقبوني نجد الداتي عبادة لنقوني عبادة قداتي هذا فباكيا هن قدمنيتي إكما تاهيتين إسان قدماتي لكن الرجرا هم كفلتي تكان صدقني صدق داتي نمام ميدجرا ديفا من قافدا أمو ما ديمتي مالكا كبرا ذكام بافنيتي مسكينا نياتشمني تكا وقليتي غروكا نهندا أما سر ساتي مسجدتي قلين عبادة قداتي تيكما ناف أبسي رب ما جديتي جتشون سنباسو جنيان قيان كيتي شينا في قسلا بودر ديماتي أصوهن شينهن أكوبوف نوهما إخلاصا نفكني نفزل جكاتما الله يا ربي يا موتي علما الحمد لله فارك يوم نما هديك يا ربي نقوتي مسلما إخلاصا نفكني نفزل جكاتما يا ربي نؤيجي يرو أما أنكنا شريعة لك فني فاشنا هردفنا كرا سري ديبني كمبرا بربانا قرآن سوجيرو أديم سبير أتيم مرتل غدنا وصو رب جدو يا ورمومنا يونيف والأبداني سرتيم بالماتا حديثا في قرآنا وسمد جنيو تكرا برايانا يا قرآن ربي يوم سينو غنمنا وصوت جرتو أمري كان كديمنت كان شيطان أغونا برجائب ما إخلاصا نفكني نفتل جكاتما الله يا ربي نوفدي نسرك الدودا ويني قلته قولينك فدينك نقدون قلته ددينك قلوفتاسي سما فدينك نقدون قلته ددينك قلوفتاسي سما إخلاصا نفكني نفتل جكاتما الله يا ربي يا موتي عالما الحمد لله فارك يوم نما هديك ربي نقوتي مسلما إخلاصا نفكني نفتل جكاتما يا ربي سنكدا أتنا فدقه عندك داكوتي هيركون كان كنجيكو ستركو دقاتي أمري دنياتي كان كرات اللي نفتل جميعتي بدينكو هدودا نفدي سياموتي بلا دغغري حال المناماتي يا ربي نفديسي يا رحمن بيتي صدرك ناجما إخلاصا نفكني نفتل جكاتما أما في هذا كبو أسيتن تمرا دعائي كان كيتين ميمين اندقتي يا بلا مؤمنا يا ربي ننفده ولتي بنا السلام عليكم ورحمة الله وبركاته جتنا تمرا هنگ ولا قرو نغيامنا ترى الله يا ربي يا موتي علما الحمد لله فارنك يوم نما هديك ربي نقوتي مسلمة إخلاصا نفكني نفتل جكاتما الله يا ربي يا موتي عالما الحمد لله فارنك يوم نما هديك ربي نقوتي مسلمة إخلاصا نفكني نفتل جكاتما